آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ ناظرین، خبر شامل کرنے ہیں ملتان توں۔ ملتان بابر تھیٹر دے اتے اڄ فنکاراں دے وچ افطاری دا سامان تقسیم کیتا ڳیا مظفر آباد ویلفیئر دی طرفوں، اور مظفر آباد ویلفیئر کوں لیڈ کریندے پئن جناب ظفر شاہین صاحب، اور باقی وی ڈھیر سارے لوگ انہاں دے نال موجود ہن جناب۔ انہاں دی گفتگو وی تہاکوں سݨویسوں۔ اور اڄ کم سے کم کوئی 100 توں 150 لوگاں دے وچ افطاری دا سامان تقسیم کیتا ڳیا۔ اور ظفر شاہین صاحب دا آکھݨا ایہو کجھ ہئی کہ مخلوق خدا دی خدمت کرݨا ساݙا پہلا فریضہ ہے۔ اور بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ اور ایں ٹائم موجود ہاں جناب بابر تھیٹر دے اتے، جتھاں اڄ افطاری دا انتظام کیتا ویندا پئے۔ ساݙے نال ظفر شاہین صاحب موجود ہن، انہاں نال ڳالھ کرینے کہ کیا فرمیندن۔ جی ظفر بھائی۔ جی، بہت شکریہ جناب آپ کا اور آپ کے چینل کا بھی کہ آج ہم اپنی تنظیم کی طرف سے، جو کہ مظفر آباد social welfare society, MSWS کی جانب سے ہم نے 10 روزہ افطار ڈنر کا پروگرام ارینج کیا ہے ملتان کے ڈفرینٹ ایریاز میں، جہاں پہ کچی آبادیاں اور ہاسپٹلز اور ایسی جگہیں جہاں پہ لوگوں کو کھانے کی بڑی مشکلات ہے آج کل، لیکن مسلم چیریٹی کے تعاون سے ہم نے یہ ملتان کے اندر 10 روزہ جو افطار ڈنر کا پروگرام کیا ہے، آج اسی کی ایک کڑی ہے کہ ہم نے بابر تھیٹر پہ ہمارے وہ ساتھی جو شوبز سے تعلق رکھتے ہیں اور غریب لوگ ہیں، ان کے ساتھ ہم افطار کر رہے ہیں مل کے۔ تو یہ ہمارا قدم ہے اور میں شکر گزار ہوں یوسف کامران صاحب کا، جنہوں نے ہمیں یہاں پہ ویلکم کیا ہے۔ جی ناظرین، ساݙے نال موجود ہن جناب یوسف کامران صاحب، جیڑھے کہ بابر تھیٹر دے ڈائریکٹر ہن اور موسٹ سینئر شخصیت ہن۔ انہاں کول ڄاݨدے ہیں کہ اڄ دے حوالے نال کیا فرمیندن۔ کہ میں تو شکریہ ادا کروں گا مظفر آباد ویلفیئر سوسائٹی کا۔ ظفر شاہین صاحب اس طرح کے کام کرتے رہتے ہیں، پہلے راشن بھی تقسیم کر رہے تھے، اچھی بات ہے، اللہ ان کو توفیق دے۔ اور اب افطار، انہوں نے اس کا اہتمام کیا افطاری کا، تو اللہ ان کو اجر دے گا انشاءاللہ، اور یہ مزید اس سے بہتر کام کریں گے۔ ہم ان کے مشکور ہیں کہ انہوں نے فنکاروں کو بھی یہ موقع فراہم کیا ہے۔ Thank you. Yousuf صاحب، ہک سوال کریساں کہ ساݙے اتھے ملتان دے وچ فنکاراں دے واسطے، جیویں کہ اڄ کل حالات ہن، اڄ کل ݙینہہ ہن، تے ساݙے فنکاراں واسطے کوئی ایسی تنظیم کائنی جیڑھی منظر عام تے آئی ہووے، جیڑھی فنکار، کیونکہ ایں ٹائم انتہائی پریشان ہن، تے تساں کیا فرمیسو کہ کیوں ایسا کائنی؟ کیا حکومت دی طرفوں کوئی فنڈ کائنی یا کیا مسئلہ ہے؟ مسئلہ تو صرف حکومت کا ہے۔ پرائیویٹ لوگ اپنے طور پہ، جو سینئر لوگ ہیں، وہ فرداً فرداً کچھ فنکاروں کی ہیلپ کر رہے ہیں، لیکن وہ آٹے میں نمک کے برابر ہے۔ لیکن بے شمار آرٹسٹ ہیں جو اس وقت تنگ دستی کا شکار ہیں۔ تو گورنمنٹ سے اپیل ہے کہ رجسٹریشن تو آرٹس کونسل ایسے کر رہی تھی کہ ابھی آسمان نیچے آ جائے گا یا زمین اوپر چلی جائے گی، تو بہت کچھ ہونے والا ہے۔ لیکن تمام ملتان کے فنکاروں نے اپنے اپنے فارم جمع کروائے ہیں، اس کا رزلٹ جو ہے وہ زیرو ہے، کسی کو 1 روپیہ نہیں ملا۔ گورنمنٹ نے اگر رجسٹریشن کی ہے تو مہربانی کریں، کووڈ کی وجہ سے جو فنکار پریشان ہیں ان کی مالی ہیلپ ضرور کریں، لازمی کریں ان کی مالی ہیلپ۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ ساݙے نال ٻئے وی کافی سارے لوگ موجود ہن، اساں کوشش کریسوں کہ ٻئے لوگاں نال وی ڳالھ کر ایں موقع تے دعا وی منگی ڳئی ملک پاکستان دی خیر واسطے، ملک پاکستان دی سلامتی واسطے، اور ایں موذی مرض کرونا وائرس دے کولوں چھٹکارے واسطے وی دعا منگی ڳئی کہ اللہ رب العزت تمام عالم اسلام دی خیر فرماوے، اور اللہ رب العزت ایں موذی مرض کرونا وائرس توں تمام عالم اسلام دی خیر کرے، اور تاکہ لوگ اپݨا روزگار کر سکن، لوگ اپݨے ٻچیاں دا پیٹ پال سکن۔ ایں ٹائم انتہائی سفید پوش طبقہ اور مزدور طبقہ انتہائی پریشان ہے۔ اتھاں ناظرین جتنے وی ساکوں چہرے نظر آئے، تقریباً لوگ پریشانی اچ ہن، تقریباً لوگ ایں ٹائم پریشانی دے وچ ہن، اور انہاں دا آکھݨا ایہو کجھ ہئی کہ پریشانی اللہ رب العزت ختم فرماوے۔ ناظرین، یوسف کامران صاحب نے وی افطاری دا سامان لوگاں اچ تقسیم کیتا، ظفر شاہین صاحب نے وی لوگاں اچ افطاری دا سامان تقسیم کیتا۔ کم و بیش کوئی 100 توں 150 لوگاں واسطے افطاری دا سامان اتھاں پہنچایا ڳیا، اور انہاں دے وچ آرٹسٹاں دی، ملتان دے نامور فنکاراں دی شرکت ہئی۔ ملتان دے نامور فنکار موجود ہن، جونیئر فنکار موجود ہن۔ تمام فنکاراں کوں باادب طریقے دے نال پیکنگ دے وچ اے افطاری دا سامان ݙتا ڳیا، اور اتھاں کافی سارے لوگاں نے شرکت کیتی۔ ناظرین، ساݙے نال شہزاد غوری صاحب موجود ہن، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ اے ماشاءاللہ جیڑھا اے کم ہے فلاحی، ایندے بارے چ کیا آہدن ساکوں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ رضوان حسین، یہ بس 10 روزے تک کا یہ ہم نے سلسلہ بنایا ہوا تھا۔ ہماری مظفر آباد ویلفیئر سوسائٹی اور مسلم چیریٹی کے ساتھ مل کر ہم نے یہ کام کیا ہے کہ جو غریب نادار لوگ ہیں اور ان کے اندر روزہ افطاری کرائیں۔ آج ہمارے دل کی یہ خواہش تھی کہ جو ہمارے فنکار بھائی ہیں تو ان کے ساتھ بیٹھ کے ہم روزہ افطاری کا یہ بنائیں۔ اور اس کے اندر جو ہمارے ساتھ جو دوست ہیں، جو تعاون بھی کر رہے ہیں، اللہ تعالیٰ، ہم ان کے بھی مشکور ہیں، شکر گزار ہیں۔ اور ظفر جو ہمارے صدر ہیں، یہ ان کی کاوشیں ہیں اور ان کا رزلٹ ہے۔ آنے والے وقتوں کے اندر بھی، ابھی ہم نے ریسنٹلی آرٹس کونسل کے اندر بھی کوئی 100 لوگوں کو ہم نے راشن وغیرہ بھی تقسیم کیا ہے، اور ان شاء اللہ تعالیٰ اتوار کو ہمارا پروگرام ہے دوسرا آرٹس کونسل کے اندر ہی عید گفٹ کے حوالے سے۔ تو ہم کیش کے حوالے سے مستحق لوگوں کے اندر کیش اور کچھ سوئیاں اور وہ کچھ ہم دینا چاہتے ہیں۔ اور بس یہی ہماری خواہش ہے اور یہی ہم چاہتے ہیں کہ اللہ تعالیٰ کوئی نیکی کا کوئی ایسا قدم ہمارے لیے باعث رحمت بن جائے کہ جو ہم کام کرنے ہیں۔ میرا بھی ایک شوق تھا بچپن سے یہ۔ شہزاد بھائی، ہک سوال کریساں میں کہ ملتان دے وچ باقی تمام لوکاں واسطے تنظیماں وی ہن، سب کجھ ہے، فنکاراں واسطے کوئی وی اے مشکلات دے وچ کوئی ایسی تنظیم، کوئی ایسا شخص میدان دے وچ نہیں آیا کہ جنہیں فنکاراں واسطے سوچا ہووے۔ فنکار ہک سفید پوش لوگ ہن اور ڈیلی بیسز والے لوگ ہن، انہاں واسطے ساکوں چاہیدا ہے کہ اتھوں کم سے کم کافی سارے ایسے لوگ ہن، میں کہیں دا ناں نہ گھنساں، کہ انہاں کوں چاہیدا ہے کہ ایں مشکل دی گھڑی دے وچ او غریب فنکار، تازی روزی والے فنکاراں دے بارے چ بہتر سوچݨا چاہیدا ہے۔ ایسی کوئی بات نہیں ہے رضوان، جو میری معلومات کے مطابق جو ہمارے فنکار ہیں، میں نام تو کسی کا نہیں لیتا اور میں فرداً فرداً میں اپنی بھی بات کروں گا، میں بھی اس میں شامل ہوں۔ میں نے بھی فنکاروں کے اندر جن کو میں سمجھتا تھا کہ یہ مستحق ہیں اور ان کی بنتی ہے، تو میں نے خاموشی سے رات کے اندھیرے میں ان کے گھر میں راشن بھی پہنچایا اور جو جو جس طرح سے ہیلپ ہوتی تھی، میں نام لینا بالکل بھی نہیں چاہوں گا ان کے، کیونکہ سفید پوشی جو لوگ ہوتے ہیں، نام نہیں ہمیں لینا چاہیے اور میں نام نہیں لوں گا ان کا۔ اور اس کے علاوہ آغا ماجد صاحب ہیں، انہوں نے بھی بہت سے لوگوں کے اندر راشن وغیرہ تقسیم کیا ہے۔ اس کے علاوہ میں نے اخبار میں ہی خبر پڑھی تھی، اور آرٹسٹوں کی بھی، انہوں نے بھی اس معاملے کے اندر، اب کہ ہر آدمی اپنے طور پہ میدان کے اندر نکلا ہے اکیلا، اپنے اپنے قافلے اٹھا کر اپنے طور پہ، جو پچھلے سالوں کی طرح اپنا جو سسٹم ہوا تھا سارا، اس کے مطابق جو وہ کام نہیں ہو سکا، لیکن ہر آدمی نے کچھ نہ کچھ اپنے طور پہ یہ کام ضرور کیا ہے، فنکاروں کے حوالے سے بھی، دوسروں کے لیے بھی، سینئر آرٹسٹوں نے بھی کیا ہے۔ اور اس کے اندر یوسف کامران صاحب کا بھی بہت بڑا ہاتھ ہے کہ جنہوں نے مستحق فنکاروں کے اندر جو اپنے ان کے دوست تھے، دوست ہیں ان کے، ان کے ذریعے بھی انہوں نے جہاں تک ہوئی ان کے لیے کوشش کی ہے۔ ایک اچھے، کیا نام، ڈائریکٹر ہونے کے ناطے بھی، ایک اچھے انسان ہونے کے ناطے بھی یوسف کامران صاحب کی بھی اس کے اندر بہت کوشش ہے۔ وہ بھی فنکاروں کے لیے بہت کچھ کرتے رہتے ہیں اور الحمدللہ ہمیں یہ توقع ہے اور ہمیں امید ہے کہ اللہ تعالیٰ آنے والا وقت اچھا ہوگا۔ میں آج آپ کے چینل سے گورنمنٹ سے یہ اپیل کروں گا کہ ہمارے فنکاروں کو جو وہ وظیفہ ملتا ہے، کہ خدا کے لیے وہ وظیفہ آج 4 مہینے ہونے کو ہے، ابھی تک لوگوں کو نہیں ملا، عید سر پر ہے۔ اگر وہ وظیفے کے پیسے بھی کلیئر کر دیں، لوگوں کو میسج آنا شروع ہو جائیں، تو ان لوگوں کی عید اچھی ہو جائے گی۔ بس یہی میرا۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، ساݙے نال شہزاد غوری صاحب گفتگو کریندے پئے ہن اور ݙسیندے پئے ہن، اپݨی تنظیم دے حوالے دے نال وی ݙسیندے پئے ہن اور فنکاراں دے حوالے نال وی ڳالھ بات کریندے پئے ہن۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اجازت ݙیسو، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ اللہ حافظ، اللہ نگہبان۔